ما اتکگیں ادا شولی بازار ءَ، شولی بازار کہ اے سنگ زمانگا، ہاں۔ سنگ زمانگا دیر انت۔ نا، سنگا ساری ہشتی بیتا۔ سنگا ساری ہشتی بیتا، ہشتا ساری انگا کمبی بیتا۔ ہاں، صحیح، صحیح۔ نو، جام دوست نا، اے ہمیں رہنا۔ واٹر سپلائی بچے چاتے سرکاری والا۔ ہاں، ہاں، صحیح۔ واجہ جوڑے خیر وشی، طبیعت خیر، ٹھیک خیر۔ صحیح، صحیح۔ شمئے ادے بازار مردم یکی نادراہ بی، شما ڈائریکٹ گوادر ءَ برئے یا تربت ءَ؟ اچھا، بلے راج ما اتکگیں ادا شولی بازار ءَ، شولی بازار کہ اے ما شمارا پیش دارگ۔ ہچ کجا بنائتا شما کوئی مسیت؟ اے مسیت چکا بنائتا؟ 2006 ءَ۔ 2006 ءَ۔ سر، یہ بازار مسیت بوتا نہ بوتا؟ کجام بوتا؟ ہمیں بوتا؟ بلے نہ بنتا۔ اولا سنگ بیتا۔ ہاں، سنگ بوتا۔ یا زمانے آس ٹائم سنگ زمانگا، سنگ زمانگا دیر انت۔ نا، سنگا ساری ہشتی بیتا۔ سنگا ساری ہشتی بیتا، ہشتا ساری انگا کمبی بیتا۔ یہ تقریباً 1964، 65 ءَ چالو ایں مسیت۔ ہاں، اے جامع مسجد واجہ؟ ہاں؟ جامع مسجد ہے؟ ہاں۔ شرط نہیں نا۔ شما گڑا جامع مسجد، جمعہ نماز کجا روئے؟ زرین بوگا روئے؟ جی۔ زرین بوگا می علی اکبر ہے گا؟ جی ہاں۔ اور پیش امام ہستے؟ نہ، وہ ہچ نہیں۔ بس ہمیں جمعہ روچا کہے، اچھا، مولوی ہے بس، نمازدار رو۔ ہاں، تنا زانی جمعہ روچا کہتے ہیں۔ واجہ امداد اللہ ہیں۔ ہاں، صحیح، صحیح۔ گوادریں جمعہ روچا کہے، نمازدار مردمان رو۔ اے واجہ، اے بازار نام شولی بازار ہے؟ جی ہاں، شولی۔ اے تئی بازار، اے کوہنیں بازار ہے، دشت توکا؟ کوہنیں بازار ہے۔ سک کوہنیں تئی، سک کوہنیں۔ تئی پت، تئی پیروک۔ پیروک ہے۔ ہشت پشتے میں، نو۔ ہشت نو پشتے۔ نو پشتے۔ ہاں، صحیح، صحیح۔ نو، جام دوست نا، اے ہمیں رہنا۔ نو پشتے۔ ہاں۔ یعنی ساری ادے مردماں کہ کوہ تہا نشتگ نا، اے دیما کوہ ایں، اے دیما کوہ ایں، اے دیما کوہ ایں۔ ساری اشاں زاناں پس و گوکانی سرا کار کتا ادے مردماں؟ مالدار بوتگاں۔ پس و گوکانی و ڈگارانی۔ ہاں، صحیح، صحیح۔ آ وقتی چات بیتا، ادا آپ بیتا، چات بیتا ورگے۔ ادا چاہ ہستے؟ ہنی نی لولا بیتا۔ ہاں۔ پیرے نا ہمدا وارتا، ہنی نی۔ شمے ہمیں ورگے آپ جمن بازار سے پیدا کے؟ ہنی ہو۔ ادے زمین آپ سور ہیں؟ ادے سور ہیں۔ واٹر سپلائی بیتے چاتے سرکاری ما جتگے، بلے سور بیتا وا، چیزے وقت واشا رندا آپ کی جاسو سور بی۔ سور بو، ہاں۔ صحیح، صحیح۔ شما ادے بازار مردم ہستاں، اے چہ کار کناں؟ ساری پس و گوک بوتگاں نا، ما ٹیم با۔ ہنی ٹیل کار کنن گیشتر۔ ادے مردمانی گاڑی ہست، تیل کار کناں۔ ٹیل کار کنن۔ ہاں۔ مزدوری کنن۔ صحیح، صحیح۔ ادا اسکول ہستے وانگے واسطے گونڈوانیا؟ اسکول ہستے، بلے پرائمری پنچ تا وانگے؟ ہاں، پرائمری۔ اے گو شش ہپت کجا رواں پدا وانگے گونڈو؟ اچھا، زرین بوگا۔ زرین بوگا ہستے؟ زرین بوگا ہست۔ ما زرین بوگا میں واجہ دی نشتگا تا، ما مدد سے پیدا کتا۔ او ہستی ماسٹر وانے نا۔ ہستے، ہستے، زرین بوگا ہستے۔ جی ہاں۔ ہیڈ ماسٹر مودا ما جست کوشش میں گورے شولی کے ایریا کا داخلہ زیر کا میں کر رہا۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ شما گڑا پدا دہا چہ وانا شمے بازار ءَ، اے یعنی شولی ءِ بازار دہا چہ اے وڑیں گونڈو ہستیں کہ پدا دیم ءَ رواں گوادر ءَ یا کہ تربت شہر ءَ شتگاں، اناں کہ وانگ پدا یلہ داتہ دہا چہ پد؟ نی، دہا چہ پد۔ شتگاں دہا آ دے، یلہ داتہ۔ دہا چہ پد یلہ داتہ، ہاں؟ یک دو بار تو ہم زیادہ نہیں۔ ہاں، ہاں، صحیح۔ واجہ جوڑے خیر وشی، طبیعت خیر، ٹھیک خیر۔ صحیح، صحیح۔ شمے ادے بازار مردم یکی نادراہ بی، شما ڈائریکٹ گوادر ءَ برئے یا تربت ءَ؟ یا تربت یا گوادر۔ گاڑی انگیج۔ ہاں، گاڑی پدا بک کا۔ بک کی کنے چی چکی؟ تو گوادر ءَ گران 12,000، 11 و 10۔ ہاں۔ تربت ءَ 15 و 20۔ شمے واسطہ تربت نزدیک ترین گندے، این گوادر؟ گوادر 100 کلومیٹر مجھے تو کو ادا چے؟ ادا کمتر بی، ادا واجہ ذکر کمتر ہیں، ہاں؟ مئے ایریا چہ ملا نگورا و آدینگ گڑا بکہ ما 98 صد قریب بے۔ 70 کلومیٹر ادا داں گوادر۔ 70 ہیں، ہاں؟ یعنی مطلب گھنٹے نیم رسے۔ ہاں، زبردست ہے، زبردست۔ شما واجہ کراچی آ روئے، شما یعنی گوادر چہ سوار بے بساں؟ پدا روئے کراچی آ؟ صحیح، صحیح، زبردست، زبردست۔ نہ بے وہ جینا آدم تربت الگ میں واسطے شتر سہولت تر۔ ہاں۔ سہولت۔ بلے راہ نیست نا، ٹرانسپورٹ جن نیست، روڈ نیست۔ روڈ بھی میں گوادر پدا چہ تربت پدا نزدیکتر ہم۔ گوادر۔ ہاں۔ تربت و کراچی میں کرا۔ پدا ودک روڈ بھی یعنی ان تو گھنٹے و نیم رسے، گوادر درمیان و دیگہ ودک روڈ پکا بھی یعنی گھنٹہ یا یک 40 منٹ تو سر بے۔ گوادرا، گوادرا۔ گوادر پہ کراچی، تربت پہ کراچی، پدا گوادر نزدیکتریں کراچی ہے۔ نزدیکتریں، جی ہاں۔ صحیح، صحیح۔ پرچا کہ تربت بس ابری کہاں نلینٹا۔ جی ہاں۔ نو پدا کہاں تربت بازار روانہ۔ گوادر ڈائریکٹ ہمیں بازار روانہ دا، 15، 20 منٹ سر باں دا۔ گیشتریں لوڈ ہے، مردم نہ پاسنجر لوڈ ہے، گاڑی گیشتر گران تربت کرایہ۔ پاسنجر یکے ٹرکانی مختلف ہاں۔ ٹرک، ہاں، ٹرکانی مختلف باں۔ صحیح۔ گوادر اگاں 20,000 بھی گڑا تربت 25,000 بھی۔ ہاں، ہاں۔ 5,000 ضرور پیرے۔ فرق ہے۔ ہاں، صحیح۔ واجہ شما نارشت گرے گئی بازار مردم گڑا کجا شما روے نارشت گرے، مثال ماہیگی گوشت۔ ماہی ہمدا کہتے ہیں۔ ادا گاڑی والا کہاں؟ مردم کارتے ہیں۔ گوشت بھی؟ گوشتاں کارا۔ تئی بازار دم مرغ اچ دکان ہستے؟ ہاں، زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ اچھا سر، شمئے بازار لوگ تقریباً چنچو لوگ باں اے بازار ءَ؟ مئے 180 حسابی ہم۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ صحیح۔ شمئے چوشیں لوگ ہستیں کہ یعنی آسراتی نہ بوتا و لڈتگاں شتگاں دگہ دمگا؟ مئے دو ہم نہ۔ شمئے ہچ جگہ نہ شتگاں، ہاں؟ صحیح، صحیح۔ واجہ جان نصیر سالم۔ ہاں، صحیح۔ مردم شتگ بلے چون؟ او، پیس شتا شتا، انی کس نہ شتا۔ بازار توکا۔ 15 سال بھی کم نہ او، نہ شتا، ہمیں اندازہ تک 15، 20 سال ہیں، کس نہ شتا۔ ہاں، او۔ جی، نہ پروشتا شم بازار۔ شمئے مسیت ایشیں، یکی، یک کوہ ہما دیمائیں۔ آ نوکی مسجد ہے۔ آ، یہ لوگ بھی نوکی، مردم نوک اشتگ انو؟ ہاں۔ ادا جاگہ نہ بیتا، شتگاں آسڑا نشتگاں۔ اچھا، واجہ گڑا اے آ کہ شتگاں ہمودا کہ آ ٹکا نشتگاں گڑا زمینانی وتی بوتا؟ وتی بوتا۔ شمئے بازار مردمے کہ یعنی آدم بروتی بنندی مثالے گڑا اودا زر مرے گراں کہ زر۔ وتی مردم و روان وتی زمینان سرا بند۔ ہاں، زبردست، زبردست۔ مالک بنداں وتی زمینان سرا روان۔ صحیح، صحیح۔ گلیں راج، اے بازار شولی بازار ہے نا؟ اے شولی بازار لوگ تقریباً 150 لوگ آں۔ 180 لوگ آں۔ اے بازار توکا یک مسیتے ہستے۔ اے بازار بلائیں بازارے۔ آئی آ ڈکا جی آؤ۔ اے دیم ہستے۔ مسیت آدم چرا ہستے۔ اے مسیت اے دیم ہستے۔ ہاں۔ صحیح، گلیں راج، اے بازار شمارا پیش دارگانو۔ اے پوریں شولی بازاریں، کوہ میان آئیں، اے کوہ گوا کوہ۔ اے پوریں کوہ میان آئیں ما۔ بازار۔ مسیت توکا ایں بازار، اے مسیت بازار توکا ایں۔ اچھا، چون جوڑے؟ خیر وش ہے، طبیعت خیر ہے، ٹھیک ٹھاک ہے۔ خیر وش ہے۔ نہ، ما واجہ رمانی۔ نہ، نہ، ما سبارے کتا۔ اچھا، واجہ تو اے بازار مستر کے بوتا؟ واجہ ایشی جام موسیٰ۔ جی ہاں۔ جام مراد، جام شیر محمد۔ ہاں، اچھا، اچھا۔ اے بازار یعنی مستیں مردم ہمے بوتگا۔ ہمے بوتگا۔ کسے بازار تہا اتکا گڑا ہمے مردمان کرا اتکا۔ ہاں۔ زبردست، زبردست۔ جام موسیٰ و جام شیر محمد بہت بوتگا، حاج مراد ہست۔ ہاں، صحیح، زبردست، زبردست۔ اے مردمان، اے نام ءَ گرے ہر جاہے، اے مردمان نام ہمے کہ۔ صحیح۔ اے زانتے پر چنایا شنا۔ ہاں، صحیح، صحیح۔ اچھا، گلیں راج، اے بازار کہ ہستی ما اتکگیں، ایشی ءَ را شولی بازار گوشاں۔ شولی بازار مئے دشت ءِ توکا یک کوہنیں بازارے۔ جامانی بازارے، ایشی ءَ را واجہ گوشی گوشگاں۔ اے مسیت ساریا مسیت گونڈیں مسیتے بوتا، واجہ گوشگاں سنگانی سرا بستا، پدا آستے آستے اے اتکا ادا سر بوتا، نوں مارا وش گندگا پیداکیں۔ اے بازار توکا یک، واجہ یکے مسیتے؟ اے بازار یکے ہما سائیڈ ہے نا؟ یکے مسیتے بازار ہے، ہمیشی کہ من ہمیشی ظہر نماز وانت، و یک بازار کوہ آ سائیڈ ہے کہ آئی ہمیں کوہ ہمیں میان ہمیں روڈ ادا کہتے ہیں۔ ہمودا دومی مسیت ہمودا ایں۔ ادے ورگ ءِ آپ و انچو زمین آپ نیست ایں، وھدے کہ بی بی گڑا سک سور ایں، آ کلڑیں ورگ ءِ کارا نیت ایں۔ باقی اے بازار ءِ ملا، ہمے نگور ءِ ملا ءِ بازار ءِ اور باقی زرین بگے، اے سجہیں ورگ ءِ آپ چہ جام محمد بازار ءَ پیداکیں، اودا پائپ لائن کتا۔ وتی خرچہ ءَ۔ ہاں، پبلک ءِ خرچے، پبلک ءِ خرچے وجہ پبلک ءَ وت خرچ کتا، وتی آپ ءَ را پائپ لائن کتا و کار وتی ورگ ءَ۔ مرچی مئے ولاگ اے شولی ءَ شمارا چون لگے؟ الم وتی کمنٹساں بدیے، شما وتی کلداری بدارے، شما وتی ہمساہگانی کلداری بدارے، شما اللہ ءِ میار و باہوٹ ئے۔